مانگني والي ڪڀي خالي نه لوٽي، مانگني والي ڪڀي خالي نه لوٽي، ڪتني ملي خيرات نه پوڇو، يي تو ڪرپا هي سائين سيجگير ڪي، اس ڪي ڪرپا ڪي بات نه پوڇو. ناظرين هن وقت اسين موجود اهيون اسين سائين سيجگير مڙهي کپرو ۾ جتي هر سال وانگر هن سال به سائين سيجگير جو ڏهاڙو 31 تاريخ تي عقيدت احترام سان ملهايو پيو وڃي ۽ هن حوالي سان اسان سان گڏ هتي موجود آهي سائين سيجگير ۾ سائين هريش پوري. سائين هريش پوري سائين سيجگير جو ڏهاڙو هر سال ايندو آهي ڪهڙيون ڪهڙيون توهان تياريون ڪندا ڇا چوندو توهان؟ پهرين ته ڏاڏي سيجگير جون ميلي جون سڀني کي واڌايون هجن ۽ ڀڳوان ڪري سڀ ڪو خوش هجي شيواڌاري شيوڪن کي سڀني کي ۽ ميلي جي دعوت ڏجي ٿي هر سال وانگر هن سال به ميلو سٺي ڌام ڌوم سان ملهائي رهيا آهيون. هن ۾ سٺا ڀڳت ڀڳت کيتارام چيلار واسي به اچي پنهنجو ستسنگ ٻڌائيندا ۽ ٻيا به سٺا ڀڳت آهن. ڀنڊارو آهي ۽ هر سال وانگر هتي ميلي تي اسان سٺي تياري ڪندا آهيون. شيوا هوندي آهي ۽ ڀڳوان ڪري سڀ ڪو خوش هجي ۽ ڀڳوان ڪري سڀ ڪو خوش هجي هن ميلي تي سڀني کي دعوت آهي شيوڪن کي شيوادارن کي پريمي پنهنجا آهن جيڪي انهن سڀني کي. ميلي جون واڌايون ۽ ميلي جي دعوت آهي. جي ناظرين هي هو سائين هريش پوري 31 تاريخ جي ڏينهن سائين سيجگير جو ڏهاڙو ملهايو ويندو ساڍي پنجين بجي جيڪو سماڌي صاحب آهي انهي تي جل انهي جل جو ارپڻ ڪيو ويندو انهي کان پوء ڇهه بجي يا ساڍي ڇهه بجي وري جيڪي وستر آهن اهي ٿيندو ست ساڍي ست بجي جيڪو واس صاحب ٿيندو انهي کان پوء اٺ بجي کان پوء ڀڳت کيتارام اهو ستسنگ ڪندو ۽ ستسنگ سڄي رات جاري رهندي. ان سان گڏوگڏ ڀنڊارو صاحب به هوندو ته توهان جيڪي به شيوڪ آهن سائين سيجگري جا پريمي ڀڳت انهن سڀني کي هتي اچڻ جي وينتي ڪجي ٿي ته وڌ کان وڌ ان ستسنگ ۾ شريڪ ٿي پنهنجو جيون سڦل ڪندا ڇو ته هي هينئر جيڪو وقت آهي اهو ڏاڍو ڪٺن آهي ڪل يگ جا ماڻهو موهه مايا ۾ آهن ۽ ڪل يگ ۾ جيڪي ماڻهو بچڻ جي لاء ڀڳوان جو سمرن ڪري ڀڳتي ڪري ته اهو شڀ گهڙي ڪنهن ڀاڳن واري کي نصيب هوندي آهي. ۽ 31 تاريخ تي کپري جي اندر سائين سيجگير جو ڏهاڙو ملهايو ويندو توهان سڀني کي هتي اچڻ جي وينتي ڪجي ٿي جتي به هجو خوش هجو مالڪ توهان کي خوش آباد رکي.